السلام علیکم دوستو، میݙا ناں ہے مقصود ویر، میݙا چینل ݙیہدے پئے ہو سرائیکی منڈا، اس نوں لازمی سبسکرائب وی کر چھوڑو، لائک شیئر ضرور کرݨا ہے۔ تے اڄ اساں ویندے پئے ہیں میانوالی، کیونکہ اساں کجھ چیزاں گھنݨیاں ہن تے اتھائیں ونڄ کے اساں تہاں ویوراں ساراں کوں نا ݙکھیسوں کیا کیا چیز گھدی سے، کجھ ضرورت دیاں ہن۔ تے کافی سارا سفر وی ہے ساݙے توں، تقریباً ٻہوں ٹائم لڳ ونڄݨا ہے۔ ساکوں چیزاں نزدیک میانوالی ونڄ ملدیاں ہن اچھیاں۔ تے جتنے وی ویور ݙیہدے پئے ہو، سپورٹ کرݨا ہے، شیئر لازمی کرݨا ہے، لائک، سبسکرائب ضرور کرݨا ہے۔ تو دوستو، اساں میانوالی ویندے پئے ہاسے تے ساکوں راستے تے ملا ہے ڳڑ دا نا ویلݨا لڳا پیا ہے، ڳڑ ڳنے دا نا، ڳڑ کڈھدے ہن نا، اوندا ویلݨا لڳا پیا ہے۔ تے اڄ اساں تہانوں نا ویلݨے آلیاں نال ملاقات کراؤں تے کوئی گھر واسطے نا ڳڑ وی گھنوں۔ ہݨ اساں ویندے، ویور، اے ہے ویلݨا، اے لڳا پیا ہے سامݨے ڳڑ، تے ڳڑ بݨا وی پیا ہے، تازہ فریش فریش ڳڑ بݨا پیا ہے اس ٹائم۔ اے ڳنے دا رس نکلدا پیا ہے تلے سارا، اے مشین ہے۔ اے چاچا جی ہوراں ٻیٹھے ہن ڳڑ دے واسطے نا، ڳنا مشین اچ لیندے، رس نکلسی۔ تے سامݨے تہاکوں نظر آندا پیا ہوسی سارے۔ اس ٹائم اتھے ڳڑ کوں اے بڑا کھاندے پئے ہن۔ ڳڑ بݨدا پیا، بالکل فریش تازہ ڳڑ۔ ویور، نظر آندا پیا ہے تہاکوں سامݨے، بالکل فریش تازہ ڳڑ بݨا پیا ہے پکا۔ اے چاچا جی ہوراں ودن اڳ لیندے، تلے اڳ دا نظام تہاکوں ݙکھاؤں سارا۔ اے اڳ جلدی پئی ہے، اے پچھے سارا اے پیا ہے۔ چھلکا نکلا پیا ہے ڳنے والا سارا، جیڑھا اسے چھلکیاں دے طور تے اسے چھلکے نوں استعمال کریندے۔ ہݨ اساں تہاݙی ملاقات کراؤں، اتھے ڳڑ the rate پچھ ݙیوں بھئی کنے کلو ملدا ہے۔ تے چاچے نال ملاقات کریندے ہیں، چاچے توں پچھدے ہیں ڳڑ دا کے ریٹ ہے، تے وت اساں وی کوئی 2 ہک کلو گھندے ہیں تقریباً۔ السلام علیکم چاچا۔ ٹھیک ہو چاچا؟ خیر ہے۔ صحت طبیعت ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ اچھا، کتنے عرصے توں کریندے پئے ہو چاچا کم؟ اے تھی ڳئے 4-5 سال دے تھی۔ 4-5 سال تھی ڳئے؟ جی۔ اچھا، تے بیسیکلی اتھاؤں دے رہوݨ والے ہو یا؟ ہاں، اساں پپلاں دے۔ اچھا، پپلاں دے رہوݨ والے ہو۔ کیونکہ اساں میانوالی ویندے پئے سے نا، راستے تے پپلاں ساکوں ڳڑ دا ویلݨا نظر آئے۔ تے اساں آکھیا چلو گھر واسطے ڳڑ وی گھندے ہیں۔ تے ڳڑ دا کے ریٹ ہے کلو دا جی؟ کلو دے 170 روپے۔ 170 روپے؟ جی۔ اچھا، چلو 2 کلو سانوں ڳڑ گھر دے واسطے ݙیو نا۔ 2 کلو ڳڑ اساں گھر دے گھندے پئے ہیں چاچے ہوراں توں۔ چاچے ہوراں آکھیا بھئی اساں نا 4-5 سال تھی ڳئے نے کم کریندے۔ تے ہݨ اساں تہاݙی ہک ٻئے ڳڑ دے او وی مثال ہے، کری۔ چاچو جی، 2 کلو ڳڑ تاں ہݨ اساں گھن گھندے سن، ریٹ کے لیسو؟ 170 روپے لیسو یا کوئی گھٹ لیسو؟ 170 لائی تاں۔ اچھا۔ 160 ہے جی۔ اچھا، ہن 160 لیسو۔ چلو، اے تاں تہاݙی۔ 170 لائی تاں۔ اچھا، انہیں عام 170 ہے، لیکن چاچے ہوراں بھائی ساکوں نا 160 ݙیندے پئن، چلو پیار محبت ہے۔ تے ویور، تہاکوں ساراں کوں نظر آندا پیا ہوسی کہ بھئی اے پچھے سارا ڳنا ہے پیا، سارا ڳنا ہی ڳنا پیا ہے، کیونکہ او ڳنا آسی رقباں توں تاں تاں ڳڑ نکلدے۔ اے اس ٹائم اے تہاکوں آؤ ݙکھاؤں۔ تے سامݨے سارا نظر آندا پیا ہے، اے تہاکوں نظر آندا پیا ہے رس نکلدا ویور سارے دوستاں کوں۔ چاچا جی ہوراں دے، چاچا جی ہوراں ٻیٹھے ہن مشین اچ ڳالا ݙیندے، ڳنا کڈھݨ سی، کوں آہدن ڳالا ݙیوݨا نا۔ تے چاچا ہوراں مصروف ٻیٹھے ہن۔ ویور، اے ہے ساݙا پہلا کڑاہ، جس دے وچ اتوں رس ایندے ابالا تھیندا ہے، صفائی تھیندی ہے، گند سند سائیڈ تے نکل ویندا ہے۔ تے اس توں بعد اے ہے ساݙا ݙوجھا کڑاہ، اے والا، اے ساݙا ݙوجھا کڑاہ جیندے وچ ماشاءاللہ ڳڑ تیار ہے۔ اس ٹائم ڳڑ ایندے وچ تیار ہے۔ اتھوں ہݨ کڈھ کے ایندے وچ رکھسن، ایندے وچ وت اے ہلیسن چمچاں نوں نا، چمچاں نال ہلا کے تے اے ڳڑ بݨسی۔ ویور، اے ہن انہاں دے چمچ، اے چمچ ہن جیندے اندر نال نا ڳڑ ایندے اتے ہلیندے ہن، بݨیندے ہن۔ تے اے ہے ویور ساݙا ڳڑ تیار تھیا ہویا، جیڑھا مثال ہے اتھوں تیار تھئے، ہݨ اساں اوکوں کھاندے ہیں، چکھیندے ہیں۔ ماشاءاللہ بڑا ہی مزیدار ہے، کیونکہ تازے ڳڑ دی تاں ہور چس ہے نا، جے شے وی تازی ہے، اوندا مزہ تاں ہور ہی ہے۔ ہݨ اساں چلدے ہیں میانوالی، کیونکہ راستے تے کافی سفر ہے۔